رسم علاقہ سمیں عزت مندو علماء کرام انگریز ویل مولا ختم کا زماد دی مولا دا سرنے سیری جوڑے کرلے دا چاندی چوک نمالا دا دلی قلاب پورے زماد علماء کرام دا سرون سیری جوڑے شوے حضرت قاسمی نانوتی رحمت اللہ علیہ باندے دا غدار فتولے کی دلا زمائی عزت مندو عبید اللہ سندی رحمت اللہ علیہ میں در اشکالا جلا وقتی تی رکھ رلا شیخ الہند رحمہ اللہ جیل تلاڑے حسین احمد مدنی رحمہ اللہ جیل تلاڑے دی علماء کراموں قربانی ورکللا دی علماء کرامو فالماشوم بچے بستر مرگ بانے پر خودو غلام غوث حضاروی رحمت اللہ علیہ میدان تلاڑے دی علماء کی عطا اللہ شاہ بخاری رحمت اللہ علیہ زمائی ستمندو جیل تلاڑے جعفر تانوسی رحمت اللہ علیہ جیل تلاڑے مہاجر امداد اللہ مکی رحمت اللہ علیہ جیل تلاڑے زمادی اکابر قربانے ورکلے زمائی ستمندو علماء کرامو ہمیشہ پارا قربانے ورکل دی دین اسلام دا تحفظ دا پارا دا مدرسی دا تحفظ دا مسجد دا منبر دا تحفظ دا پارا دا گیرو دا پٹکی دا تحفظ دا پارا دا اسلام دا جنڈی دا تحفظ دا پارا دی علماء کرام قربانائے ورکلے زمائی عزتمند انگریز ویل مولا ختم کا دیر چاپیر دا دینینا تقریباً 4-5 ہزار مدارس ختم کرل حافظ قرآن نے ملاوے تو زمائی عزتمند عالم نے ملاوے تو زمان حضرت شیخ تانوی بابا جی رحمت اللہ علیہ قاسمی نانوتی رحمت اللہ علیہ دا انار دا بٹھیران دیو استاز کے نو یہ شاگرد کے نو اگا شاگرد اگا استاز محنت کو اگا شاگرد اگا استاز ننزمائی ستمندو پا تمام دنیا کے دا دین دا شبر و خانہ اسا تلا باسی بچی ورکل زمائی ستمندو چی وقت تاثر آلے زمائی ستمندو دا دی اسلام نصر بلندے دا پارا دا ختم نبوت دا پیرا تارے دا پارا گولو خلو تا ضرورت رالے سنی پیش کولو تا ضرورت رالے یو مور خپل بچی نتا پوس گئی دا جنج پا گاڑی کے ناس تیرا بچی ناوی راولی وعدد جنج پسیسی مور تا پوس گئی بچیا دا ڈسی ولی دی ورطوی دلا ہور پس مکمان دے عاشقان مصطفیٰ روتی دی دا پیغمبر غلامان روتی دی دا ختم نبوت دفاع کون کی روتی دی اغیبان گولائی بری کی مور ورطوی بچیا تب دا پیغمبر دناموز دا پارا میدان تسے قیمت کی وزستا جنج را پارا محمد رسول اللہ را ولما ننستا جنج واپس کو ما دا قیمت پور اسبا ستا جنج دا محمد رسول اللہ حاضر ہوما بچیا خویات ساتا دا پیغمبر دا ختم نبوت دا پارا با گولائی خوری خو گولائی کری پشاو خلق پل دا تیپائی میں نہیں در بخیر نعرہ تکبیر تاجدار ختم نبوت مسلمانانو ما غرص داکو انگریز ویل مولا ختم کا زمان مولائی بدنام کو دی مولا پٹکے رواغستو خنزیر و شادوتے پسر کے خودو دی مولا پٹکے رواغستو دائی زمان جتمند دغوا سوٹی دا پسر کے خودو زمان مولا سکڑی دی زمان مولا داستار بیانو ما دی مولا پدی داستار کدیر داستانونا پرات دی ہر داستار چکلا ہو ما تر دی مولا داستار دی یو ول چکلاو کما ضرر اخپل رور حضرت مولانا صدق برچت دامت برکاتو لیا دا پٹکی ول کلاو کما دا بدا شیخ سیمون حق صاحب سر اولے کی شیخ سیمون حق صاحب رحمت اللہ علیہ دا بدا ختم نبوت دفاع کولا دا دفاع کی زمان دا سپن گرے شیخ دا تیو کالو نسید بڑا سپن گرے پیغمبر دا علوم وارث دا حقانی بانی زمان عزت مند دا لکونو علماء استاذ دا لکونو شیخ الحدیثان استاذ دا لکونو حافظان استاذ دا لکونو مدرسین استاذ دا لکونو خطباء استاذ اگا مجاہد زمان عزت مند اگا مرتے قلندر اگا درویش صفت انسان اگر مسند حدیث باندے ناستے تو پیغمبر وارث زمائی ستمند راتے ہو کل نسید عمر کے خلقوں پہ چڑو باندے ہو زمائی ستمند زمان تغسبین گری بوڑا شیخ الحدیث ماں توی بچیا زمان روخانی بچیا یاد ساتا زمان عمر داتے ہو کل نہ اوہتے دے ماں پسینہ باندے خنجر برداشت کو ماں پہ مخ باندے خنجر برداشت کو زب چڑو پخلو والے شما لیکن مادہ اسلام سوداؤ نکرلا مادہ اسلام دفاع کرنا زمان روحانی بچو دا حقانی اولادا ما استاسو سرگی باطل تحقیق نکرلے ما پرشاہ گزار ندے خورلے زمان عمر دا تیو کلنا اخت دے لیکن پدی عمر کم زباطل پس خنجر کوالے ما گزار پسیل خورلے دے ما گزار پمخ خورلے دے ما گزار پسر خورلے دے ما شاکل باطل تندا اے دا حقانی فضلاؤ اے دا حقانی بچو دا غسبین گرے بڑا دا غبین موتانا مطالبہ کی باطل تبسترگو کے سترگی ورکے باطل تبستر نٹتے نعرہ تکبیر شہدائے اسلام
شہدائے ختم نبوت نعرے تکبیر غرص میں داکو زمین عزت مندو یا وقت داسیو انگریز ویل مولا ختم کا زمان مولا سکروٹی برداشت کے بس کروٹی ملاستا اکرلا زمان مولا جیل تلاڑے جیل برداشت کو انگریز ویل قرآن ختم کا دا قرآن دا ختم دا پارا تاسو دا پتشتا انگریز پری صغیر پاکو ہن کے زمان عزت مندو دری لکھ دا قرآن نسخے رواغ استرے دریا برد اکرلے یاد ساتا مسلمانا نن زمان عزت مندو ستاپ دی موجودہ حکومت کے ستاپ دی موجودہ حکومت کے ستاپ ڈیرے اسمین خان کے خلق دا قرآن اوراق رواغ استل پلختوں کی غزار کر درویش صفت ملنگ سنیٹر عطا الرحمن سے رحمت دامت برکاتہم العالیہ دا مفتی محمود سے رحمت اللہ علیہ فرزند ارجمن دا قائد خیبر پختونخوا حضرت مولانا عطا الرحمن سے دامت برکاتہم العالیہ پس سنٹ کے پدی باندے زمان عزت مندو قرادات پیش کر لیکن زمان عزت مندو چاہ سماد دیس فنگری مولا آواز وانورے دو زمان عزت مندو دا تاستا لکشانتی تفصیل سرزم اغدا انگریز دور تنسما زمان عزت مندو پدی موجودہ دور کے دا صرف دیو کال اڑان دے تذکرہ کوما دا تیر کال وڑو کی اختر نوالا تردنن وقت پورے زتاستا مختصر سو حالات ذکر کوما یو وقت داسیو زمان عزت مندو دا وڑو کی اختر نا تیر وڑو کی اختر پورس باندے دا 430 مکدہ یو سڑی قرآن رواغستو پچڑو باندیو قرآنی زخبی کو قرآن پانے کو بل قرآنی راغستے رے دا زمان عزت مندو دا استنجا خانے کے غرسولے دے دا پاسے پہ دسماتے ہو کو زمان عزت مندو زمان دا پختون پسمکہ باندے پا قرآن خلقو او دسماتے ہو کو امدہ واقعہ پا دغا ورس باندے دا باڑی پسمکہ باندے شوی دا زمان عزت مندو بے وقت را لے دا دیر اسمین خان پسمکہ واقعہ ورا للا دری سال پور پسمکہ امدہ واقعہ را للا بے وقت را لے زمان عزت مندو دا واقعہ دا زمان عزت مندو دا بلکن پسمکہ باندے اوشولا دا واقعہ دا پی خور پسمکہ باندے اوشولا دا واقعہ زمان عزت مندو نن تقریباً دا وڑو کے 27 رمضان خبر کم دا 27 رمضان خبر کم پہ خبر کے زمان عزت مندو پخا غلام تلاش سے معلومات تو کہ زمان عزت مندو سے کسان دو کسان اغنی ولی شوی کسان دی زمان عزت مندو اسم پجیل کی پراتنی زمان عزت مندو اگوی قرآن کریم رواغستو پانے کو بے پید پاس سپی علال کل داغین پاس قرآن تتلے ورتکو زمان عزت مندو قرآن اسی زمان استا قرآن سوک نپری دی زمان استا قرآن خلق ختمی دا انگریز ویل قرآن ختم کا قرآن دا قرآن ختم اولو دا پارا انگریز قرآن دریا برد کو زمان عزت مند دا قرآن ختم اولو دا پارا نن ما تخلق ہوئی دا خبر مکبا زکا مکبا چی مسلمانانو تا پدی تکلیف ملاوی کی زخو مسلمان تے مسلمانا دخپل قرآن سوکیدار جوڑشا مسلمانا دخپل مدرسے و دم امبر سوکیدار جوڑشا ترسو جردی ملا پلاس کی زمان عزت مندو دا اسلام دا جنڈوی تستا دین با آبادی کو چرت زمان عزت مندو دا ملاس پلاس کے واقع نوے ملا چکم دے زمان عزت مندو دے اقتدار خواہن نو مسلمان ملا سر ربط نساتو نبی یاد ساتا پا اسلامی جمہوریہ پاکستان کے دے اسلام آباد پسمکہ باندے چیف جسٹس مسلمان چیف آف آرمی سٹاف مسلمان صدر مسلمان وزیر اعظم مسلمان پدی مسلمان ملک کے دلکن کروڑوں مسلمانانوں پر موجود گئی کے پر بندی لغڑی خزر وطلے دے جشن شام غریبہ منعون والا خزر وطلے دے ذریت قادیانیت روتو نپٹی گزار کرلے آوازے کو زمان عزت مندو اللہ بھی سن لے آزادی رسول بھی سن لے آزادی زمان درب ربوبیتی چیلنج کو چادی تک لگام وانا چاہو مسلمانانو ستاسو خوخدا چل دی علماء سودری گئے کنا دی ملا خسو کداری کولا دی ملا پسو کداری کے سور کری زمان عزت مند یو عالم فرمائی یو شہید یو علماء داستان بیانی زمان عزت مند بیسوئی یو عالم چکم نیب پسندان کی بندے داغا زندان دا عالم واقعی ذکر گئی زمان عزت مندو اگوی زمان ملاقات لسما مور رالا زمان ورکوٹے بچے رو
مور وسر رالے زمان عزت مند زی چکل ملاقات دبار را وستما زمان لا سنکیت کڑے خپی کی بیڑائی وے زمان عزت مند مور چویں پدی حال کسی کرما مور میرا تو جڑل چگی وحلے زمان عزت مند ما برداشت نکرشوا ما مور دویل موری کو تجاڑے چگی وخی زمان واپس لاشم بے ملاقات نکو ما مور میرا توی چی نبچیا حوصلے پسے کلا چک کھولا مور سے میں خبر اتری کولے دی دوران کی میں تیتا پوس سکو چی زمان مشرور والی ندیر آخلے راتوی اگا سکار لتلے دے ماویل پلار میں والی ندیر آخلے راتوی سکار لتلے دے بے زمان عزت مندو سڑی رالل ماتوی ملاقات ٹیم ختم شو دیکھینا ما شم رور میں راتوی وی تمنگ سر نسی وی ماور توی چی تاثر نزما زی تاثر پیسی گٹما اگا تاثر در لیکما وی راتوی چی زمان رور اگا مشرور بمیم دا خبر کولا چی زمان تالا اختر لجامی اخلما لیکن اگا پرون پشہادت بانی و رسیدو زمان جامی پاتو سی مالا چار جامی دا اختر بانا غستلے زمان عزت مندو ایما چی دا باوری دل مالا دی مور نتپوس کو چی مورے شبرا پتہ خورا تولے کی دلا چی زمان مشرور شہید شوے دے خدا را تو یا چی زمان پلار سنگ دے را توی بچی استا پلارم دو دنیا نتلے دے شہید شوے دے زمان عزت دی مولا سوکیداری کولا ما استاد دین سوکیداری کولا ما پدی سوکیداری کی شیخ حسن جانور کو سپنگیرے بڑا درو جی میشتا در رمضان میشتا درو جماعت ٹیم دے سپنگیرے بڑا دلکونو علماء استاذ زمان عزت من درو جماعت ٹیم تچاو نکتل دی سپنگیری بڑا تچاو نکتل دا مولائی ختم کو پگولو بانی غلبیل کو دی شیخ حسن جان نبن بیل اسلام تپوس کرے حسن جان دا کم دے نرالے دبور تویلی ہے دلہ محبوبہ زغو چکم دے استاد اغا امت نرالما چتا دا کم امت دا پارا خیٹا پوری کانی تول نن اغا امت استاد پہ وارثانو سر دالو بے کئی زیب گولو تالا غلبیل روالے گا اللہ تا خوبے یو درخواست کرے اللہ زا اغا خلق نرالم چسوک دا پیغمبر دا علوم دا وارث خیل نسات اکثر عمر گرو تویم منگ جماعت کی جماعت للنٹر دا پارا سیخ روڑو خخت روڑو سیمٹ روڑو خود جماعت دا امام زمان عزت مندو دا کوٹھی چترا ساسی دا غپی کر را سر نہیں یاد ساتے دین دا مدرسی پا ختمی دو نہ ختمی گی دین دا جماعت پا ختمی دو نہ ختمی گی دین دا دین مولا پا